यहाँ हम मौजूद हैं। आइए बुलंद हाथों को उठाकर जोरदार तालियों में welcome कीजिएगा। कहिए, यीशु, हम तेरी शुक्रगुजारी करते हैं कि आज तेरे रूहुल कुद्स के वसीले, तेरे खादमों के वसीले हमारे घर में नजात आई है। आइए दोनों हाथों को लहराकर, ताली बजाकर खुदाए रूह कुद्स और यीशु मसीह का welcome कीजिएगा। हालेलुया। खुदावंद यीशु के बाबरकत, जलाली और फतहमंद नाम में आज दोपहर आप सबकी सलामती हो। मैं खुदाए अक़दस की शुक्रगुजारी करती हूँ कि आज दोपहर मुझे और आपको ये मौका मिला कि हम खुदा के जलाल को रसें और आज सुबह हम यीशु से मिल सकें। मैं शुक्रगुजार हूँ तमाम खादमीन की रावलपिंडी इस्लामाबाद से और खुदावंद के खादिम पास्टर अतीक भट्टी की, जिनकी वसातत आज हमें ये अपॉर्चुनिटी मिली कि हम उनके साथ मिलकर खुदा का तख्त लगा सकें। आइए बिना वक्त को ज़ाया किए हुए अपने कदमों पर खड़े होते हैं। आइए चंद मिनट के लिए हम गैर ज़ुबानों में उसके नाम को जलाल देंगे। आइए आपकी आवाज़ों से ये हॉल गूंजना चाहिए। आइए अपना हाथ बढ़ाइए और अपने शहर को, अपने खादिम को, अपने चर्च को बरकत दीजिएगा। आज सुबह आपके पास मौका है कि आप अपने हाथों को उठाकर खुदा के दिए हुए इस इख्तियार से ये कह सकें कि खुदावंद, हम चर्च की ग्रोथ को तेरे बेटे यीशु नाम में बढ़ाते हैं। आइए, जितने लोग बैठे हुए हैं, आइए सभी अपने कदमों पर खड़े होंगे और दुआ करनी शुरू करेंगे। आइए, जो लोग गैर जुबानों में दुआ कर सकते हैं, आइए चंद लम्हे के लिए सभी मिलकर हम दुआ करेंगे। हालेलुया, रावाला शानदार। आइए, ऊपर वाले भी, नीचे वाले भी, बाहर जितने लोग हैं, आइए खुदावंद यीशु मसीह को अपने साथ अपने घर लेकर जाइए, क्योंकि वो आपसे मिलने के लिए आया है। हालेलुया। ओ रावाला शानदार। ग्लोरी। हालेलुया। कहिए, यीशु, तू जहाँ से गुजरता था, वहाँ से लोग शिफा पाते थे। जो लोग तुझे छू लेते थे, वो देखते थे। कहिए, खुदावंद, आज हम देखना चाहते हैं, छूना चाहते हैं। ओ रिकारा वाला शानदार। आइए, बुलंद आवाज़ में सब दुआ कीजिए। आपके साथ बैठा हुआ, खड़ा हुआ कोई दुआ नहीं कर रहा, मैं चाहूंगी, आइए, आप उनको हिलाकर बोलिए, खुदा की हजूरी यहाँ मौजूद है। यीशु आपसे मिलने के लिए आया है। आइए, अपने होठों का फल आज सुबह उस वाहिद खुदा को दीजिए और कहिए कि खुदावंद, हम तुझे लेने आए हैं अपनी जिंदगी में, अपने चर्च में, अपनी कलीसिया में। खुदावंद, आज सुबह तू मेरे साथ चल। हालेलुया। आइए, आपकी दुआओं से, जो मेरा और आपका सबसे बड़ा हथियार है, आइए, ये हॉल गूंजना चाहिए। Praise glory. We worship your name. We praise your name. Radha Chandra. आइए, दोनों हाथों को उठाकर बरकत दीजिए अपने चर्च को। हालेलुया। अपनी कलीसिया को। ओ रामा रामा ला शंदोरी बाला शंदोर। आइए, दोनों हाथों को उठा के यीशु मसीह के नाम में, वो जो मेरा और आपका जोर है, वो जो कुव्वत वाला खुदा है, वो जो लासानी लारेब है। ओ रामा ला शंदोर। ओ रिबा रामा ला शंदोर। Praise, we worship your name, we praise your name, glory. Hallelujah. आइए, अभी भी कुछ लोगों के हाथ नीचे हैं। आइए, उनको हिलाइए और कहिए, जागिए, कहीं ऐसा ना हो कोई तशना यहाँ से یسوع کے نام میں۔ ہالیلویا۔ ہالیلویا۔ کہیے، یسوع، تو موجود ہے۔ آپ کی باری ہے، کہیں گے، تو موجود ہے۔ ہالیلویا، تو موجود ہے۔ آپ کی باری ہے۔ تو موجود ہے۔ ہالیلویا۔ ہالیلویا۔ آئیے دونوں ہاتھوں کو لہراتے ہوئے مل کے۔ ہالیلویا۔ ہالیلویا۔ آپ کی باری ہے، گائیں گے۔ ہالیلویا۔ ہالیلویا۔ جب وہ یہاں اتر چکا ہے، آئیے شکر گزاری کریں گے اس کی کہ تو یہاں اترا ہوا ہے۔ کہیے، خداوند تیرا شکر ہو، تیرا شکر ہو۔ گائیں گے، تیرا شکر ہو، تیرا شکر ہو۔ ہالیلویا، ہالیلویا۔ آئیے دونوں ہاتھوں کو اٹھا کے، اور ریبالا شاندے۔ ہالیلویا۔ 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 گائیے۔ تیرے روح سے، تیرے روح سے، تیرے روح سے خداوند اترا۔ کہیے، تیرے روح سے، تیرے روح سے، تیرے روح سے خداوند اترا۔ کیا ہوگا؟ یہ پہاڑ بھی میدان ہو جائے گا۔ آپ کی باری ہے۔ یہ پہاڑ بھی میدان ہو جائے گا۔ صحرا میں بھی، صحرا میں بھی ایک راہ بن جائے گا۔ کیسے؟ تیرے روح، آپ کی آواز آنی چاہیے۔ ہر کسی کو آتا ہے یہ، گائیے۔ تیرے روح سے خداوند تو، تیرے روح سے، تیرے روح سے، تیرے روح سے خدا۔ آئیے دونوں ہاتھوں کو اٹھا کے کہیں گے، ہالیلویا، ہالیلویا، ہالیلویا۔ آئیے، اگر آپ چاہتے ہیں پوری برکت پانا، اگر چاہو گے، آئیے دونوں ہاتھوں کو آسمان کی طرف اٹھائیں گے اور کہیے، ہالیلویا، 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 ہالیلویا۔ آمین۔ کتنے لوگوں کا ایمان ہے، وہ یہاں اتر چکا ہے۔ ہالیلویا۔ آئیے زوردار تالیاں بجائیے گا۔ آئیے کھڑے ہو کر مزید خداوند کی ستائش میں گیت گائیں گے۔ دیکھو زور ہمارا ہے یہودہ کا۔ آپ کی آواز نہیں آئی ہے، یہودہ کا۔ ہالیلویا، پریز۔ Hallelujah, praise. Thank you, Lord. Hallelujah. یسوع، میں تیری حضوری کے لیے تیری شکر گزاری۔ Praise. دیکھو زور ہمارا ہے یہودہ کا شیر ببر۔ جس کی خالی ताली बजाकर गाइए। हालेलुया। मोहरों को तोड़ने वाला, रिश्तों को जोड़ने वाला हमारी है। मोहरों को तोड़ने वाला, रिश्तों को जोड़ने वाला, दुख तूफानों में भी यीशु है मोड़ने वाला। ये दुख तूफानों में भी यीशु है मोड़ने वाला। मोहर हमारी, आइए ताली बजाकर कहेंगे। आइए तालियों के साथ, हालेलुया। मौत को जिसने हराया, हर खतरा जिसने छुड़ाया। आइए बच्चों, मेरा और आपका छुड़ाने वाला है। दोनों हाथों को उठाकर मिलकर कहेंगे, मौत को जिसने हराया, हर खतरा जिसने छुड़ाया, गुनाह की दीवार के ऊपर यीशु नासरी ने गिराया। गुनाह की दीवार के ऊपर यीशु नासरी ने गिराया। रूह में जो खुदा है, बदन से बना वो बदन। रूह में जो खुदा है, बदन। सुनिए, आमीन। Praise the Lord. कितने लोग हैं जो अपना हाथ उठाकर कह सकते हैं, शेर बब्बर यीशु, शेर बब्बर? आइए, जितने लोग बैठे हुए हैं, मैं भी रिक्वेस्ट करूंगी, यीशु जब आपसे मिलने आया है, तो आइए, उठकर उसका welcome कीजिए और उसे लेके जाइए। आइए, जितने लोग बैठे हुए हैं, दोनों हाथों को दिखाइएगा। जिसके दोनों हाथ हैं, जो लोग पूरी बरकत पाना चाहते हैं, आइए, दोनों हाथों को उठाइएगा। आइए, हालेलुया। अभी भी बहुत सारे नौजवान हैं जिनके हाथ नीचे हैं। जब आप यीशु से मिलेंगे नहीं, जब आप अपना हाथ नहीं बढ़ाएंगे, तो वो आपको बिल्कुल नहीं छुएगा। लेकिन जब आप उसका welcome करेंगे, तो अपना हाथ उठाएंगे, तो वो जरूर आज आपको छुएगा। आइए, दोनों हाथों को उठाकर ताली बजाकर कहेंगे, शेरे बब्बर, शेरे बब्बर, शेरे बब्बर। दोनों हाथों को उठाकर कहेंगे, शेरे बब्बर, शेरे बब्बर, शेरे बब्बर। आमीन, हालेलुया। खुदा के कलाम में लिखा कि लोग पतरस के साए से शिफा पाते। आमीन। लोग पतरस के साए से शिफा पाते, पर आज आपके लिए यीशु खुद आया है। इस घर में निजात आई है। आइए, दोनों हाथों को लहराकर कहेंगे, लहराते हुए, ताली बजाते हुए कहेंगे, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे। आइए, नाचते हुए, झूमते हुए कहेंगे, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु। आपकी बारी है। शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर, शेरे बब्बर यीशु, शेरे बब्बर। आमीन। सुनिए, आइए, आपके साथ बैठे हुए का हाथ पकड़िए। अगर उसका हाथ नीचे है तो कहिए, अपना हाथ उठाइए, क्योंकि यीशु आया है। आपने कलाम सुना है, इस घर में निजात आई है, क्योंकि यीशु आया है। आइए, दूसरे का हाथ पकड़ेंगे हम और यीशु से मिलेंगे हम, उसके जलाल को रिसीव करेंगे हम। आइए, दोनों हाथों को उठाकर Hallelujah. ޕްރެއިޒް. ހަލެލޫޔާ. ހަލެލޫޔާ. لڑدا لڑدا میری جان یسوع۔ خدا کے لوگوں، ہم فتح لے چکے ہیں۔ آمین۔ فتح یسوع نے آج سے 2000 سال پہلے ہی ہمیں دے دی ہے۔ آمین۔ جے یسوع دی تالی وجانی ہے تو پھر کنجوسی نہ کرو۔ یہ سارا جلال یسوع کے نام کو ہے۔ یہ ساری پرستش یسوع کے نام کے لیے ہے۔ یہ ساری ستائش، یہ عبادت، یہ دعائیں، آپ کا ہاتھ اٹھانا، آپ کا تالی بجانا، آپ کے گیت گانا، یہ سب کچھ یسوع کے لیے ہے، کیونکہ ہمارا یسوع اس لائق ہے، ہمارا یسوع اس لائق ہے۔ جدوں روح نال ہووے دعا، تے معجزے، تے معجزے۔ آئیے ہم بھرپور تالیاں ایک بار پھر اپنی بیٹی کے لیے، خدا کی پرستارہ بہن تہمینہ طارق کے لیے بجائیں گے ایک بار۔ پلیز۔ گٹارز کھولیں۔ Thank you. Hallelujah. Praise. روح سے دعا کرتے ہیں تو معجزات ہوتے ہیں۔ ہاللویا۔ آئیے میرے ساتھ مل کر کہیے، میں اپنا معجزہ لے کر جاؤں گا۔ آئیے بلند آواز سے کہیں گے۔ آواز بہت کم ہے، شک نہیں کرنا خدا کی قدرت پہ۔ کہیے، میں اپنا معجزہ لے کر جاؤں گا، میں اپنا معجزہ لے کر جاؤں گی۔ ہاللویا۔ پریز۔ گٹارز کھول دیں، مہربانی آپ کی۔ Thank you. خدا تیری شکر گزاری کرتے ہیں۔ ہاللویا۔ پریز۔ آئیے تالیوں کے ساتھ مل کر گیت سبھی لوگ یسوع مسیح کے نام میں۔ ہاللویا۔ اندھے دیکھتے ہیں، لنگڑے چلتے ہیں، آپ کے پاس خوشخبری پہنچ چکی ہے۔ ہاللویا۔ جدوں روح نال ہووے دعا، تے معجزے ہوندے نے۔ جدوں روح نال ہووے دعا، تے معجزے ہوندے نے۔ جدوں اٹھدے ہتھ خدا، تے معجزے ہوندے نے۔ تے معجزے ہوندے نے۔ جدوں روح نال ہووے دعا، تے معجزے ہوندے نے۔ آئیے تالیوں کے ساتھ یسوع کے نام میں۔ منزل اتے آون والے میری ٹر کے جاندے نے۔ آئیے یہ گواہی دیجیے گا کہ وہ آج بھی وہی قدرت کرتا ہے۔ منزل اتے آون والے میری ٹر کے جاندے نے۔ جنم جنم دے رہنے اس تو آپ کی باری ہے۔ منزل اتے آون والے میری ٹر کے جاندے نے۔ جنم جنم دے یسوع نام وچ بڑی شفا تے معجزے ہوندے نے۔ یسوع نام وچ بڑی شفا تے معجزے ہوندے نے۔ جیڑا جیڑا مارے نال یسوع بنے اوہدا بانی، جیڑا جیڑا مارے نال یسوع بنے اوہدا بانی۔ یسوع دی محبت دا میں جیڑا جیڑا مارے نال یسوع بنے اوہدا بانی، جیڑا جیڑا مارے نال یسوع بنے اوہدا۔ آئیے، تالی بجا کر دکھائیے اور اس کے حوالی بن جائیے۔ اور مل سارے اسیں تالیاں وجائیے، یسوع دی محبت وچ گیت اوہدے گائیے۔ اور مل سارے اسیں تالیاں وجائیے، یسوع دی محبت وچ گیت اوہدے گائیے۔ سنیے۔ بن مساں والی تالی کدی رب وی نہ پاندی، بن مساں والی تالی کدی رب ہاللویا۔ جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا والی۔ آئیے، اگر آپ چاہتے ہیں کہ یسوع آپ کا والی اور وارث بن جائے، تو تالی بجا کے کہیں گے، زوردار تالیاں میں یسوع مسیح کے نام پر۔ جیڑا مارے یسوع بنے اوندا والی، یسوع بنے اوندا والی، جیڑا مارے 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 یسوع بنے اوندا والی۔ آؤ رل مل سارے اسیں تالیاں وجائیے، یسوع دی محبت وچ گائیے، گیت اوہدے گائیے۔ آخری واری۔ آؤ رل مل سارے اسیں تالیاں وجائیے، یسوع دی محبت وچ گیت اوہدے گائیے۔ بن مساں والی چھاں کدی رہوے جنہاں والی، بن مساں والی چھاں کدی رہوے جنہاں والی۔ یسوع دی محبت توں او رہوے گناہگار۔ آئیے تالی بجا کے۔ جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا والی، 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 جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا والی۔ سنیے، گلا میرا خراب ہے، لیکن میں آپ کو بتانا چاہتی ہوں، آج میں اور آپ جتنے اس کی حضوری میں آ گئے ہیں، اب ہم خالی نہیں جا سکتے، کیونکہ جب وہ اترتا ہے اور کسی کو خالی نہیں چھوڑتا۔ آمین، آمین۔ آئیے آخری بار ہاتھ اٹھا کے کہیں گے، تالی بجا کے، جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا، جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا، جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا۔ آئیے ہاتھ اوپر لہرا کے، تالی بجا کے۔ او یسوع کے نام میں تالی بجا کے۔ جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا، جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا والی، جیڑا جیڑا مارے تالی یسوع بنے اوندا والی۔ آئیے خدا کے جلال کے لیے زوردار تالیاں بجائیں گے۔ Thank you very much. Praise. Thank you. Praise God.